هاڻي هن اسٽيج تي اسان وٽ ٻه بختاور بخت واريون موجود آهن. مان بختاور منصور کي چوندس ته اچي ۽ پنهنجي شاعري توهان جي اڳيان پيش ڪري. سمنڊن جي سڏ تي به موٽي نه ڏسنديس. سمنڊن جي سڏ تي به موٽي نه ڏسنديس، وڄن کي به واڪا ورائي م ڏينديس. اندر آڳ جن لاء تنهين توڙ ٿينديس، کڻي ڪر جبل به نهارين ٿا مون ڏي. ڪري پير اکڙيون اچان ٿي هوا تي. سڪايل اکين جي لهي بک به شايد. سڪايل اکين جي لهي بک به شايد ڀرين ڀاڪرين ڪو ملي سک به شايد. ڀري ٻڪ ۾ هڪڙو ڀري ٻڪ ۾ مکڙو چمان مک به شايد. ڀري ٻڪ ۾ هڪڙو چمان مک به شايد. خيالن ۽ خاڪن لاء آڪاس ننڍڙو. سوين سوچ جا رنگ رچان ٿي هوا تي، ڪري پير اکڙيون اچان ٿي هوا تي. سڀئي انڊلٺي رنگ چولي تي منهنجي، سڀئي اڀ جا تارا کٽولي تي منهنجي. سڀئي انڊلٺي رنگ چولي تي منهنجي، سڀئي اڀ جا تارا کٽولي تي منهنجي، سڄا اڄ پتنگا ٻرن مون مٿان ٿا. سڄا اڄ پتنگا ٻرن مون مٿان ٿا، وجهي سج کي ڀاڪر مان پوري مان ڀوري رکان ٿي، مٽي سج جي ٻرڪي نچان ٿي هوا تي، ڪري پير اکڙيون اچان ٿي هوا تي. نه پيرن کي منهنجي ڇهي هيء مٽي اڄ. نه پيرن کي منهنجي ڇهي هيء مٽي اڄ، نه پاڻيء ڇنڊو ڪو ڇڻي هن بدن تي، نه سورج جو ڪرڻو چمي منهنجي ڳل کي، لڪائي، سڪائي، نچائي سڀن کي، پرينء کي پسڻ لئه، بچان ٿي هوا تي، ڪري پير اکڙيون، اچان ٿي هوا تي. الئه محب مون لاء ماندا به هوندا. الئه محب مون ڪاڻ ماندا به هوندا، الئه در وٿيء مان تڪيندا به هوندا، الئه ڪانگ کان ڪل ڪا ڪڍندا به هوندا، وهم ٿا ورائن ۽ سودا ساڙين. وهم ٿا ورائن ۽ سودا ساڙين، ڪري سوچ لوچي پچان ٿي هوا تي، ڪري پير اکڙيون اچان ٿي هوا تي. پرينء جي اکين جو ڪو ماڻو ته ٿينديس. پرينء جي اکين جو ڪو ماڻو ته ٿينديس، سڄڻ کي سراڻو ڪري ٻانهن ڏينديس. چکي چاهتون چاڪ چاڻو به ٿيندس، ايئن ڪنوار ٻوٽيء جان بند ٿي ٽڙان ٿي، وسامي ٻري ۽ مچان ٿي هوا تي، ڪري پير اکڙيون اچان ٿي هوا تي. هماري آرزو ايڪ تو اور اس مين ڪتني حائل ٿي. هماري آرزو ايڪ تو اور اس مين ڪتني حائل ٿي، ستم اس پي ڪه تم جانا رقيبي رخ پي مائل ٿي. هماري آرزو ايڪ تو اور اس مين ڪتني حائل ٿي، ستم اس پي ڪه تم جانا رقيبي رخ پي مائل ٿي، جفا ان ڪي تو بڪتي جا رهي ٿي اور وفائون مين. جفا ان ڪي تو بڪتي جا رهي ٿي اور وفائون مين، هم اپني چاهتون ڪي ساٿ ڀي پوري هي زائل ٿي. هان ڪاٽين گي يه قيد عمر اڪ تيري خوشي ڪو هم. هان ڪاٽين گي يه قيد عمر اڪ تيري خوشي ڪو هم، محبت مين ڀي ويسي تم سزائون هي ڪي قائل ٿي، ابهي سي ٿڪ گئي اور لوٽني ڪي راستي ڍونڍي، ابهي سي ٿڪ گئي اور لوٽني ڪي راستي ڍونڍي، ابهي تو عشق ڪي جانا ڪئي اگلي مراحل ٿي، غلط اس ڪو نهين سمجهو. وو دنيا سا نهين هي پر. غلط اس ڪو نهين سمجهو وو دنيا سا نهين هي پر، مگر هان دنيا داري هي ڪڇ اس ڪي ڀي مسائل هين. مگر هان دنيا داري هي ڪڇ اس ڪي ڀي مسائل ٿي، جب اس ڪي دل ڪو ڀرنا ٿا محبت سي ميري اس پل. جب اس ڪي دل ڪو ڀرنا ٿا محبت سي ميري اس پل. خدا ڪي پاس ڀي شايد هي ٿوڙي سي وسائل ٿي. هان ڪرتي زير هوتي غير جو ميدان ۾ آئي. هان ڪرتي زير هوتي غير جو ميدان ۾ آئي، مگر هي ڪيا ستم اپني کڙي مد مقابل ٿي. اور مقطع عرض هي. تم هم سي بخت ڪي خيرات ليني آ گئي ليڪن. تم هم سي بخت ڪي خيرات ليني آ گئي ليڪن. यहाँ तो हम भी उनके दर पे बैठे एक साइल थे। Thank you. तमामु घणी महिरबानी बख़्तावर। ज़ैद पीरज़ादो जेको प्रोफेसर आहे, रिसर्चर आहे, शाइर आहे, मूंखे साम्हूं नज़र अचे पियो। मां खेसि गुज़ारिश कंदसि त पाण स्टेज ते अचनि ऐं हाणे मां ख़ालिद राजपर साहिब खे गुज़ारिश कयां थी त अचे पंहिंजी शाइरी तव्हांजे अॻियां पेश करे। नेण तुंहिंजा ग़म लिकाए था रखनि, जान जा जोखम लिकाए था रखनि, ऐं उभ खां पुछिजे उमिरि कीअं राति जी, उभ खां पुछिजे उमिरि कीअं राति जी, चंड पंहिंजा ॼम लिकाए था रखनि, ऐं ज़ख़म मुंहिंजे खे ज़रूरत थी पवे, दोस्त छो मरहम लिकाए था रखनि। बसि हिकिड़ो नज़्म आहे। पुॻी आहे दिलि जे मथां अॼु कराई, पुॻी आहे दिलि जे मथां अॼु कराई, वॾी दिलि अव्हां जी वॾी आहे वॾाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। घिटी घाट कोई नकी घर ॾिसूं था, अव्हां जे अखियुनि जो समंदर ॾिसूं था। घिटी घाट कोई नकी घर ॾिसूं था, अव्हां जे अखियुनि जो समंदर ॾिसूं था। असां दिलि जे सेवण जा अब्दाल माण्हू, अव्हां मंझि हिकिड़ो कलंदर ॾिसूं था। घिटी घाट कोई नकी घर ॾिसूं था, अव्हां जे अखियुनि जो समंदर ॾिसूं था। असां दिलि जे सेवण जा अब्दाल माण्हू, अव्हां मंझि हिकिड़ो कलंदर ॾिसूं था। अव्हां खां सिवा छा कभी पारसाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। असांजे नसीबनि जो नाज़ुक नगीनो, अव्हां जे हथनि में असांजो सफ़ीनो। असांजे नसीबनि जो नाज़ुक नगीनो, अव्हां जे हथनि में असांजो सफ़ीनो। अव्हां बारगाहे मुहब्बत असां लाइ, अव्हां ई असां लाइ मक्को मदीनो। अव्हां ई त आहियो असांजी ख़ुदाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। ऐं असां मंझि हाबील काबील मिलंदई, उकाबनि सां अटकियल अबाबील मिलंदई। असां मंझि हाबील काबील मिलंदई, उकाबनि सां अटकियल अबाबील मिलंदई। तलाशे सघीं जे असांखे कॾहिं तूं, असां मंझि हिकिड़ो अज़ाज़ील मिलंदई। हले थी असांजी असां सां लड़ाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। असां ई इबादत, असां ई रियाज़त, असां ई मुहब्बत, असां ई अमानत। असां ई इबादत, असां ई रियाज़त, असां ई मुहब्बत, असां ई अमानत। असां पाण कासिद, असां पाण कातिब, असांजी लथी आहे असां ते रिसालत। असां कंहिं अॻियां कान गर्दन झुकाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। असां लाइ आहियूं रतो रत हवाऊं, गुलाबनि खे आहियूं सदाई सज़ाऊं। असां लाइ आहियूं रतो रत हवाऊं, गुलाबनि खे आहियूं सदाई सज़ाऊं। असांजे हिसे में ॾजारी हयाती, असांखे रुञनि में रुलाइनि कज़ाऊं। असां लाइ धरती न पंहिंजी पराई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। ऐं सुखनि जा न चाणा अखियुनि मंझि आहिनि, रुॻो दर्द दाणा अखियुनि मंझि आहिनि। थी ॻोढ़नि जे मोतियुनि खे पीहे हयाती, सवे जंड घाणा अखियुनि मंझि आहिनि। किथे जिंद जोखम मंझां छॾाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई, लॻाई अव्हां सां असां दिलि लॻाई। महिरबानी। वाह वाह वाह, महिरबानी ख़ालिद। ऐं हाणे मां गुज़ारिश कंदसि आबदा गांगरो खे त उहा पंहिंजी शाइरी तव्हांजे अॻियां रखे। तूं मुंहिंजा हथ वढणु चाहीं थो ए कायर, तूं छा ॼाणी, हिन हथनि कलम जे अलम खे आदर्श बणायो आहे। हिन हथनि कलम जे अलम खे आदर्श बणायो आहे। तूं मुंहिंजी ॾात ॾंभणु चाहीं थो ए कायर, तूं छा ॼाणी, हीअ ॾात ई आहे जंहिं तो जहिड़नि पापियुनि खे ललकारियो आहे। तूं मुंहिंजी राह में रंढा अटकाइणु चाहीं थो ए कायर, तूं छा ॼाणी, हर राह जा कंडा रोड़े ई मूं हक़ सुञातो आहे। तूं मुंहिंजा चप सिबी आवाज़ दॿाइणु चाहीं थो, तूं मुंहिंजा चप सिबी आवाज़ दॿाइणु चाहीं थो ए कायर, तूं छा ॼाणी, मूं चप जी चौंठ ते वेठे ई सच जी जोत जलाई आहे। मूं चप जी चौंठ ते वेठे ई सच जी जोत जलाई आहे। तूं मुंहिंजा ॿारियल ॾिया उझाइणु चाहीं थो ए कायर, तूं छा ॼाणी। تون منهنجا ٻاريل ڏيئا اجهائڻ چاهين ٿو، اي ڪانئر، تون ڇا ڄاڻين؟ مون من ۾ روشن صبحن جي جاڳ ازل کان ڄاتي آ. مون من ۾ روشن صبحن جي جاڳ ازل کان ڄاتي آ. تون ڪانئرتا جي زنجيرن سان جڪڙيل قيدي روح مثل. تون ڪائرتا جي زنجيرن سان جڪڙيل قيدي روح مثل ۽ لاعلميء جي دلدل ۾ ڦاٿل هڪ ڏيڏر جهڙو آن. مان شعور جي سگهه سان سلهاڙيل پرواز ڪندڙ پرندو هان. مان شعور جي سگهه سان سلهاڙيل پرواز ڪندڙ پرندو هان، پر اي ڪانئر تون ڇا ڄاڻين، ها ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين، هيء لاٽ اجهامڻ لئه ناهي، هيء حق هارائڻ لئه ناهي، هي سچ لڪائڻ لئه ناهي، هي مچ مچائڻ لئه آهي ۽ روشن روشن صبحن جون ساڀيائون ماڻڻ لئه آهي. اوهان جي مهرباني. خواتين و حضرات اب هم جس شاعر کو دعوت دي رهي هين ان کا کهنا هي ڪه بات هوني چاهيي اور يه جب بات ڪرتي هين تو آج ڪي زماني ڪي مسائل ڪي بات ڪرتي هين معاشرتي ناانصافي ڪي خلاف آواز اٺاتي هين اور هر استحصال ڪي خلاف شعر کهنا اپنا فرض سمجهتي هين. آپ سب ڪي ڀرپور تاليون ۾ ڪراچي سي تشريف لائي هماري معروف شاعر وحيد نور صاحب. ڪي آنک جهپڪني ڪي آواز اڀي تو آئي ٿي، خواب ڪا در ڀي کلني ڪي آواز اڀي تو آئي ٿي. اس ڪي آنک جهپڪني ڪي آواز اڀي تو آئي ٿي، خواب ڪا در ڀي کلني ڪي آواز اڀي تو آئي ٿي. ڪس ني ڪها ٿا جان ديني ڪي رسم ڪڀي ڪي ختم هوئي. ڪس ني ڪها ٿا جان ديني ڪي رسم ڪڀي ڪي ختم هوئي، پروانو ڪي جلني ڪي آواز اڀي تو آئي ٿي. ڪس ني ڪها ٿا جان ديني ڪي رسم ڪڀي ڪي ختم هوئي، پروانو ڪي جلني ڪي آواز اڀي تو آئي ٿي. اڪ لمحي مين فصل گل ڪا رستا ڪس ني روڪ ديا. اڪ لمحي مين فصل گل ڪا رستا ڪس ني روڪ ديا. باد صبا ڪي چلني ڪي آواز اڀي تو آئي ٿي. اڪ لمحي مين فصل گل ڪا رستا ڪس ني روڪ ديا. باد صبا ڪي چلني ڪي آواز اڀي تو آئي ٿي. بهت شڪريه. دستڪ ٿي يا ڪوئي بغاوت ڪا هنگامه ڪيا ڪجهه ٿا. دستڪ ٿي يا ڪوئي بغاوت ڪا هنگامه ڪيا ڪجهه ٿا. دروازي ڪي گرني ڪي آواز اڀي تو آئي ٿي. دستڪ ٿي يا ڪوئي بغاوت ڪا هنگامه ڪيا ڪجهه ٿا. دروازي ڪي گرني ڪي آواز اڀي تو آئي ٿي. پرشتگين گواتي بانزولان شنگ آهون. پرشتگين گواتي بانزولان شنگ آن، تئي تواراني شانتولان شنگ آن. پرشتگين گواتي بانزولان شنگ آن، تئي تواراني شانتولان شنگ آن. شي مريداني واهگي راها، شي مريداني واهگي راها، آبلا پادين هانولان شنگ آن. شي مريداني واهگي راها، آبلا پادين هانولان شنگ آن. چون زهيراني ڪنٽگان شاهدين، چون زهيراني ڪنٽگان شاهدين، غم تئي گل نفس گلان شنگ آن. اور پانچ شعر مختصر ڪر ڪي اجازت چاهون گا. خود سي هم بر سر پيڪار ڪو خط لکتي هين، خود سي هم بر سر پيڪار ڪو خط لکتي هين، سر اٺا رکتي هين تلوار ڪو خط لکتي هين. خود سي هم بر سر پيڪار ڪو خط لکتي هين، سر اٺا رکتي هين تلوار ڪو خط لکتي هين. جانثاري ڪي روايت هي سدا هم سي هي. جانثاري ڪي روايت هي سدا هم سي هي، قيد مين رهتي هوئي دار ڪو خط لکتي هين. جانثاري ڪي روايت هي سدا هم سي هي، قيد مين رهتي هوئي دار ڪو خط لکتي هين. اور ان ڪي منه پي ڪڀي جچتا هي نهين نام حسين. ان ڪي منه پي ڪڀي جچتا هي نهين نام حسين، جو ڪي هر دور مين دربار ڪو خط لکتي هين. उनके मुंह पे कभी जचता ही नहीं नाम हुसैन, जो कि हर दौर में दरबार को खत लिखते हैं, और बढ़ जाता है माहौल का रंगे मातम, और बढ़ जाता है माहौल का रंगे मातम, जब अज़ादार अज़ादार को खत लिखते हैं, और बढ़ जाता है माहौल का रंगे मातम, और बढ़ जाता है माहौल का रंगे मातम, जब अज़ादार अज़ादार को खत लिखते हैं। है अजब तर्ज मसीहाई के दरमा के बजाय, है अजब तर्ज मसीहाई के दरमा के बजाय, कुछ मसीहा हैं जो बीमार को खत लिखते हैं। वाह वाह वाह, कुछ में वाह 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 वाह। ये किसके ख्वाब की ताबीर लाई जा रही है, ये किसके ख्वाब की ताबीर लाई जा रही है, मेरे मलबे पे जो तामीर लाई जा रही है। ये किसके ख्वाब की ताबीर लाई जा रही है, मेरे मलबे पे जो तामीर लाई जा रही है। खनक से जिसकी तुम मदहोश हुए जा रहे हो, खनक से जिसकी तुम मदहोश हुए जा रहे हो, तुम्हारे वास्ते जंजीर लाई जा रही है। खनक से जिसकी तुम मदहोश हुए जा रहे हो, तुम्हारे वास्ते जंजीर लाई जा रही है। खनक से जिसकी तुम मदहोश हुए जा रहे हो, तुम्हारे वास्ते जंजीर लाई जा रही है। हमारी जिंदगी शायद अधूरी ही रहेगी, हमारी जिंदगी शायद अधूरी ही रहेगी, कि दानिस्ता कोई ताखीर लाई जा रही है। अलग है बाकियों से अपनी गर्दन का तनाव, अलग है बाकियों से अपनी गर्दन का तनाव, अलग ही धार की शमशीर लाई जा रही है। अलग है बाकियों से अपनी गर्दन का तनाव, अलग ही धार की शमशीर लाई जा रही है। अभी तकदीर बदलेगी, अभी तकदीर बदलेगी, अभी तकदीर बदलेगी, अभी तकदीर बदलेगी, बहुत सालों से ये तदबीर लाई जा रही है। वाह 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 वाह, बहुत सालों से ये तदबीर लाई जा रही है। बहुत खूब, बहुत आला, बहुत खूब। असांजे हिन पंडाल में न सिर्फ़ शाइर पूरे पाकिस्तान खां आयल आहिनि, पर हाज़रीन बि असांजा पूरे पाकिस्तान खां मौजूदु आहिनि। खुज़दार खां ज़ुल्फ़कार छुटो साहिबु वेठो आहे, हीउ असांजो डॉक्टर साहिबु वेठो आहे जेको साईं जावेद भुट्टे साहिब जो दोस्त आहे, बलूचिस्तान खां आयो आहे। ऐं सभु माण्हू अलाए किथां किथां खां कई हिन पंडाल में असां वटि मौजूदु आहिनि। त यकीनन हक़ीक़ी तौर ते हीउ कुल पाकिस्तान मुशाइरो आहे। हाणे मां पंहिंजी दोस्त बख़्तावर ॼाम खे गुज़ारिश कंदसि अचे पंहिंजी शाइरी पेश करे। हिकिड़ो नसरी नज़म आहे, तव्हांजे नज़र कयां थी। तोखे ख़बर हुई, नसरी नज़म। तोखे ख़बर हुई त मुंहिंजी माउ मुंहिंजे नंढपण में ई गुज़ारे वई हुई। तोखे ख़बर हुई त मुंहिंजी माउ मुंहिंजे नंढपण में ई गुज़ारे वई हुई। तो मूंसां इन करे ई प्यार कयो हो, बकौल तुंहिंजे त समूरो प्यार ऐं वस आहिर सारो संसार मूंखे ॾेई सघीं। पर जंहिं पल तो मुंहिंजी पचायल मानी जो गिरह वात मां कढी, पर जंहिं पल मुंहिंजी पचायल मानी जो गिरह वात मां कढी डस्टबिन में उछलायो हो, तंहिं पल तो ॼण त मुंहिंजी दिलि बि खणी डस्टबिन में उछलाए छॾी हुई। लिखणु हिकु ॾात आहे, हिकु ॾांव आहे, हिकु शौक़ु आहे। माण्हू लिखे थो, तजुर्बा, मुशाहिदा, दाख़िली ऐं ख़ारिजी अहसास वंडे थो। शाइरा हुअण जो इहो मतिलबु न आहे औरत दिलि तिरी ते खयो पई घुमे। शाइरा हुअण जो इहो मतिलबु न आहे त औरत दिलि ते तिरी खयो पई घुमे, दिलि ते तिरी खयो पई घुमे जो केरु अची गिने खणी। शाइराउनि जा बि पंहिंजा घर वर आहिनि, शाइराउनि जा बि पंहिंजा घर वर आहिनि, ॿार बचा आहिनि, ख़ानदान ऐं मान मर्तबा आहिनि। शाइरा जो मतिलबु का माशूका न आहे, शाइरा जो मतिलबु का माशूका न आहे जो जॾहिं केरु बि चाहे इनबॉक्स या व्हाट्सएप मां निकिरी अचे। बिल्कुलु ईअं ई आहे सोशल मीडिया जीअं तव्हां पिया हींअर बिहेव कयो। جو جڏهن به ڪير به چاهي انباڪس يا واٽس اپ مان نڪري اچي ۽ پنهنجي آپي مان ئي نڪري اچي ۽ پنهنجو پاڻ کي شاعري جي تصور جو مرڪزي ڪردار سمجهي ۽ پنهنجو پاڻ کي شاعري جي تصور جو مرڪزي ڪردار سمجهي ۽ ويهي افسانا گهڙي ۽ چانهه ڪافي جي آڇ ڪري يا اڃا به اڳتي ويهي سوچي. مهرباني. هاڻي مان گذارش ڪيان ٿي نجمه پنور کي ته هوء پنهنجي نظم توهان جي اڳيان رکي. جن لاء نيڻ ٺريا پي هردم، نيڻ رنا سي زارو زار. تنهنجي گيتن منجهه سمائي، تنهنجي گيتن منجهه سمائي، منهنجي چپڙن جي گونجار. اتر جي هوا ٿي اڏاريا، اتر جي هوا ٿي اڏاريا، تنهنجي سندر مک تان وار. گهاريم پي تنهنجي آڌار، ڪوهه ڪري وين مون کي ڌار. ڪيئن وساريان، ڪيئن وساريان، ٻن نيڻن جي هوء نهار. ڪوڙا آخر ڪيئن ٿيا سڀ، ڪوڙا آخر ڪيئن ٿيا سڀ، تنهنجا سارا قول قرار. گهاريم پي تنهنجي آڌار، ڪوهه ڪري وين مون کي ڌار. ٽيپ تي جيڪو گيت وڳو پي، ٽيپ تي جيڪو گيت وڳو پي، تنهن سان آئي تنهنجي سار. گهاريم پي تنهنجي آڌار، ڪوهه ڪري وين مون کي ڌار. هڪڙو ٻيو غزل ٿي ٻڌايان توهان کي. هڪڙي نيڻ نهاري وئي، هڪڙي نيڻ نهاري وئي، ڇوري هئي ڇا ماري وئي. سالن کان هئس ٻڏتر ۾، سالن کان هئس ٻڏتر ۾، گهڙي هڪڙي بس تاري وئي. هڪڙي نيڻ نهاري وئي، ڇوري هئي ڇا ماري وئي. آئي ٻارن وانگر مون وٽ، آئي ٻارن وانگر مون وٽ، ٽهڪ ڏئي ڌتاري وئي. ڇوري هئي ڇا ماري وئي. تو بن جيئندس ڪين او ساجن، تو بن جيئندس ڪين او ساجن، جيون پوء به گهاري وئي، ڇوري هئي ڇا ماري وئي. منهنجي البم مان، منهنجي البم مان پنهنجا اڄ، منهنجي البم مان پنهنجا اڄ، فوٽو سارا اتاري وئي، ڇوري هئي ڇا ماري وئي، هڪڙي نيڻ نهاري وئي. اب هم دعوت دي رهي هين ڪراچي سي تشريف لائي هماري شاعر وقار احمد وقار صاحب ڪو ڪي وو تشريف لائين اور اپنا ڪلام نظر سامعين ڪرين آپ ڪي شاعري مين جديد اور روايتي انداز ڪا حسين امتزاج ملتا هي زبان ساده ليڪن پر اثر هي سماعت ڪيجئي وقار احمد وقار صاحب ڪو. يون جنگ مين ني جيت لي پسپائيون ڪي ساٿ. يون جنگ مين ني جيت لي پسپائيون ڪي ساٿ. مين خود پي هنس رها هون تماشائيون ڪي ساٿ. مين خود پي هنس رها هون تماشائيون ڪي ساٿ. ميرا دوست بيٺا هوا هي مير اعتزاز بهت خوبصورت شاعر اويس سر شعر سني ايڪ غزل ڪي تين شعر اور ايڪ غزل سنائون گا بس ڪب وفا و جفا ڪي هوتي هين ڪب وفا و جفا ڪي هوتي هين ڪڇ تقاضي قضا ڪي هوتي هين صرف ايڪ دل ڪي ٽوٽ جاني سي صرف ايڪ دل ڪي ٽوٽ جاني سي جاني ڪتني ڇناڪي هوتي هين صرف ايڪ دل ڪي ٽوٽ جاني سي جاني ڪتني ڇناڪي هوتي هين آپ دل مين يون آ گئي ڪيسي آپ دل مين يون آ گئي ڪيسي گهر مين داخل بتا ڪي هوتي هين آپ دل مين يون آ گئي ڪيسي گهر مين داخل بتا ڪي هوتي هين شڪ ميرا آسمان پي جاتا هي شڪ ميرا آسمان پي جاتا هي جب زمين پر ڌماڪي هوتي هين شڪ ميرا آسمان پي جاتا هي جب زمين پر ڌماڪي هوتي هين اور نوجوان بيٺي هوئي تو يه غزل اور مين اجازت چاهون گا ڪي نام خدا سمرني سي پهلي سوچنا ٿا نام خدا سمرني سي پهلي سوچنا ٿا يا ڦر تمهين مڪرني سي پهلي سوچنا ٿا. नामे खुदा सिमरने से पहले सोचना था, या फिर तुम्हें मुकरने से पहले सोचना था। आज़ाद इस कफस से किस तरह होगी मुमकिन, आज़ाद इस कफस से किस तरह होगी मुमकिन, ये बाहों में बिखरने से पहले सोचना था। आज़ाद इस कफस से किस तरह होगी मुमकिन, ये बाहों में बिखरने से पहले सोचना था। कितने तड़प रहे हैं, कितने ही कत्ल होंगे, कितने तड़प रहे हैं, कितने ही कत्ल होंगे, ये सब तुम्हें संवरने से पहले सोचना था। कितने तड़प रहे हैं, कितने ही कत्ल होंगे, ये सब तुम्हें संवरने से पहले सोचना था। नसीर बेग मिर्जा साहब बैठे हुए हैं, सर सुनिएगा। अब मैं ही हूं मयस्सर सर्दी में ओढ़ने को, अब मैं ही हूं मयस्सर सर्दी में ओढ़ने को, देखो तुम्हें ठिठरने से पहले सोचना था। अब मैं ही हूं मयस्सर सर्दी में ओढ़ने को, देखो तुम्हें ठिठरने से पहले सोचना था। है डूबना मुकद्दर इस बहरे बेकरां में, है डूबना मुकद्दर इस बहरे बेकरां में, ये आंखों में उतरने से पहले सोचना था। और हर पल को जिंदगी के जीना ही जिंदगी है, हर पल को जिंदगी के जीना ही जिंदगी है, लेकिन ये उस पे मरने से पहले सोचना था। हर पल को जिंदगी के जीना ही जिंदगी है, लेकिन ये उस पे मरने से पहले सोचना था। एक दूसरे को आओ थोड़ा सा वक्त दे लें, एक दूसरे को आओ थोड़ा सा वक्त दे लें, ये गुलसिता बिखरने से पहले सोचना था, ये गुलसिता बिखरने से पहले सोचना था। लिखकर वकार दिल पर एक नाम सोचता हूँ, लिखकर वकार दिल पर एक नाम सोचता हूँ, खाली जगह को भरने से पहले सोचना था। वाह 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 वाह, बहुत खूब, बहुत खूब। हाणे सभिनी खे महिरबानी करे थोरो तहमुल ऐं सब्र खां कमु वठो। हाणे अगरि कराचीअ खां लाहौर हलिजे त बहितरु थींदो। ऐं लाहौर से पंजाबी ज़बान के खूबसूरत शायर मुदस्सर बशीर साहब पंजाबी में आपको शायरी पेश करेंगे। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਰੰਗੀਏ ਆਪਣਾ ਆਪ ਬਸੰਤੀ, ਪ੍ਰੀਤਾਂ ਵੰਡੀਏ ਵਸਤੀ ਵਸਤੀ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਰੰਗੀਏ ਆਪਣਾ ਆਪ ਬਸੰਤੀ, ਪ੍ਰੀਤਾਂ ਵੰਡੀਏ ਵਸਤੀ ਵਸਤੀ। ਇਕਮਿਕ ਕਰਕੇ ਆਪਣੀ ਹਸਤੀ, ਇਸ ਜੀਵਨ ਦੇ ਸਦਕੇ ਜਾਈਏ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਜਿੱਤ ਹਾਰ ਤੋਂ ਮੁਕਤੀ ਲਈਏ, ਆਪੋ ਆਪਣੇ ਹੋ ਕੇ ਰਹੀਏ। ਜਿੱਤ ਹਾਰ ਤੋਂ ਮੁਕਤੀ ਲਈਏ, ਆਪੋ ਆਪਣੇ ਹੋ ਕੇ ਰਹੀਏ। ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਵਾਰੀ ਦਈਏ, ਆਪੇ ਆਪਣਾ ਆਪ ਕਮਾਈਏ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਸਾਂਝੇ ਕਰੀਏ ਸਾਂਝ ਸਵੇਰੇ, ਪ੍ਰੇਮ ਪਖੇਰੂ ਬੈਨ ਬਨੇਰੇ, ਲਾਈਏ ਲਾਲ ਹੁਸੈਨੀ ਡੇਰੇ, ਸਭ ਸਈਆਂ ਰਲ ਝੂਮਰ ਪਾਈਏ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਨੇਰਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਦੀਵੇ ਧਰੀਏ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ, ਨੇਰਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਦੀਵੇ ਧਰੀਏ, ਚਿਤ ਚੇਤਾ ਨਿਤ ਨਵਿਆਂ ਕਰੀਏ, ਸੱਚੇ ਸਾਹਿਬ ਦਾ ਦਮ ਭਰੀਏ, ਚੋਲਾ ਲਾਲੋ ਲਾਲ ਰੰਗਾਈਏ। ਸਜਨ ਜੀ ਇੱਕ ਖੇਡ ਰਚਾਈਏ। ਇੱਕ ਛੋਟੀ ਜੀ ਨਜ਼ਮ ਜੀ, ਉਹਦਾ ਸਰਨਾਮਾ ਹੈ ਬੇਲੇ ਦੇ ਵਿੱਚ ਮੇਲਾ। ਬੇਲੇ ਦੇ ਵਿੱਚ ਮੇਲਾ। ਮੈਂ ਫੇਰ ਬੇਨਤੀ ਕਰਾਂਗਾ ਕਿ ਅਸੀਂ ਹਿਊਮਨ ਇੰਟਰੈਕਸ਼ਨ ਕਰੀਏ। ਇੰਝ ਨਾ ਲੱਗੇ ਕਿ ਅਸੀਂ ਆਨਲਾਈਨ ਕਲਾਸਿਸ ਲੈ ਰਹੇ ਹਾਂ। ਠੀਕ ਹੈ। ਬੇਲੇ ਦੇ ਵਿੱਚ ਮੇਲਾ, ਮਨ ਦਾ ਬੋਛਨ ਰਾਹੀਂ ਵਿਛਿਆ, ਮਨ ਦਾ ਬੋਛਨ ਰਾਹੀਂ ਵਿਛਿਆ, ਸਜਨ ਪੈਰ ਧਰੇ ਮੰਝ ਵੇੜੇ। ਮਨ ਦਾ ਬੋਛਨ ਰਾਹੀਂ ਵਿਛਿਆ, ਸਜਨ ਪੈਰ ਧਰੇ ਮੰਝ ਵੇੜੇ। ਪੈਰ ਧਰੇ ਤਨ ਸੋਮੇ ਫੁੱਟੇ, ਇਸ਼ਕ ਸਮੁੰਦਰ ਛੱਲਾਂ ਵਜੀਆਂ। ਪੈਰ ਧਰੇ ਤਨ ਸੋਮੇ ਫੁੱਟੇ, ਇਸ਼ਕ ਸਮੁੰਦਰ ਛੱਲਾਂ ਵਜੀਆਂ। ਉਮਰਾਂ ਵਰਗਾ ਮੇਲ ਹੰਡਾਇਆ, ਚਾ ਸਾਵਾਂ ਦੇ ਨਾਵੇਂ ਲਾਇਆ। ਉਮਰਾਂ ਵਰਗਾ ਮੇਲ ਹੰਡਾਇਆ, ਚਾ ਸਾਵਾਂ ਦੇ ਨਾਵੇਂ ਲਾਇਆ। ਰੂਹ ਵਿੱਚ ਮਿਸ਼ਰੀ ਘੁੱਲੀ ਜਾਪੀ, ਕਮਲੀ ਜਿੰਦ ਅਨਮੁੱਲੀ ਜਾਪੀ। ਰੂਹ ਵਿੱਚ ਮਿਸ਼ਰੀ ਘੁੱਲੀ ਜਾਪੀ, ਕਮਲੀ ਜਿੰਦ ਅਨਮੁੱਲੀ ਜਾਪੀ। ਵੇੜੇ ਲੱਗਿਆ ਚੰਨਨ ਬੂਟਾ, ਮੁਸ਼ਕ ਹੁਲਾਰੇ ਅੰਬਰ ਝੂਟਾ। ਵੇੜੇ ਲੱਗਿਆ ਚੰਨਨ ਬੂਟਾ, ਮੁਸ਼ਕ ਹੁਲਾਰੇ ਅੰਬਰ ਝੂਟਾ। ਸੋਨ ਬਸੰਤ ਸਵੇਰਾਂ ਹੋਈਆਂ, ਰੰਗ ਚੜੇ ਰੁਸ਼ਨਾਈਆਂ ਵਾਲੇ। ਲੂ ਲੂ ਹੋ ਗਏ ਨੂਰ ਉਜਾਲੇ, ਰੱਬ ਦਾ ਰੂਪ ਹਯਾਤੀ ਹੋਈ, ਖਿਲਰੀ ਇਸ਼ਕੇ ਦੀ ਖੁਸ਼ਬੋਈ। ਲੂ ਲੂ ਹੋ ਗਏ ਨੂਰ ਉਜਾਲੇ, ਰੱਬ ਦਾ ਰੂਪ ਹਯਾਤੀ ਹੋਈ, ਖਿਲਰੀ ਇਸ਼ਕੇ ਦੀ ਖੁਸ਼ਬੋਈ। ਬੇਲੇ ਦੇ ਵਿੱਚ ਮੇਲਾ ਕਰਕੇ ਹੀਰ ਸਲੇਟੀ ਰਾਂਝਾ ਹੋਈ, ਹੀਰ ਸਲੇਟੀ ਰਾਂਝਾ ਹੋਈ। ਮਿਹਰਬਾਨੀ। वाह वाह, बहुत खूब, बहुत खूब। उमरकोट मां ख़ूबसूरत शाइरा ख़ालिदा मुनीर ईंदी ऐं पंहिंजी शाइरी तव्हांजे नज़र कंदी। हो पंती जी पूर जवानी, हो पंती जी पूर जवानी, लक्ष्मीअ जो लाश लांडीअ में, लिके सिज लटके पियो। नंढड़ा पंज ॿार संदसि सुॾकी सहकी चंबिरनि था, माइरी हाणे हेठि लही आ। रोटी ॾे, बुख लॻी आ। थोरीअ देरि में ॻोठ सॼे में हुल हले थो, हर कंहिं पासे लक्ष्मीअ राति फाहो खाधो आहे। कंहिं नाहे सोचियो छो। थोरीअ देरि में हुल हले थो, लक्ष्मीअ राति आ फाहो खाधो, कंहिं नाहे सोचियो छो। ख़ुदकशीअ जे पर्दे में औरत जो यार ईअं क़तल थिए थो। 16 साल कोशीला, 16 साल कोशीला जो वण में टंगियल लाश मिले थो। हुन जी माउ पार कढंदे कर्ब अखियुनि मां ओते दाहें थी, बाॾाए थी। तूं त सुबुह जो मुंहिंजी कोशी, तूं त सुबुह जो मुंहिंजी कोशी। कजरा पाता, सुर्खी पाउडर सजायो, माथे ते हई हुई बिंदिया, ॾांटो खणी हाणे हाणे खिलंदे खुॾंदे हरणीअ वांगे खेत वई हुई गाह सांगे। होरियां ॾकंदे माउ चवे थी, खेत में कहिड़े नांग ॾंगियो। थोरीअ देरि में ॻोठ सॼे में हुल हुले थो, हर कंहिं पासे कोशीला आहे फाहो खाधो। ख़ुदकशीअ जे पर्दे में औरत जो यार ईअं क़तल थिए थो। 40 साला केसरीअ जो कल खूह मां लाश आंदो वियो। 40 साला केसरीअ जो खूह मां लाश आंदो वियो। आख़िरी इशनान ॾींदे औरतूं हुन जे जिस्म ते हंधां हंधां कारा ॾंब ॾिसनि थियूं ऐं चिचरियल हुन जूं बाहूं, कुल्हा, टंगूं ॾिसनि थियूं। अज़वे अज़वे ते ज़ख़म सजायल हुन जो सारो मर ॾिसनि थियूं। नशे में धुत मुड़ुस हुन जो, नशे में धुत मुड़ुस हुन जो अर्थीअ सां हलंदे हर हर थिरे थो। थोरीअ देरि में ॻोठ सॼे में हुल हुले थो, हर कंहिं पासे केसरी आहे पाण मारियो। ख़ुदकशीअ जे पर्दे में औरत जो यार ईअं क़तल थिए थो। हाणे मां दावत कलाम ॾियां थी अहमद सोलंगीअ खे त उहो अचे ऐं पंहिंजो शाइरी कलाम तव्हांजे अॻियां पेश करे। ज़हर लुड़कनि जो पियारियो वेंदो। زهر لڙڪن جو پياريو ويندو، ماري ۽ پوءِ جياريو ويندو. زهر زهر لڙڪن جو پياريو ويندو، ماري ۽ پوءِ جياريو ويندو. هجر مان جان ڇڏائي ويندي، هجر مان جان ڇڏائي ويندي، هانءُ تان نانگ اٿاريو ويندو. درد دل جو ٻڌائبو ڪنهن کي، درد دل جو ٻڌائبو ڪنهن کي، هڪڙي ڳوڙهي ۾ ڳائبو ڪنهن کي. خشڪ وڻ ۽ هوا جا پن ساوا، خشڪ وڻ ۽ هوا جا پن ساوا، رنگ اس جو لڳائبو ڪنهن کي. گل رهيو ۽ رهيو نه جي پوپٽ، هار مالهيءَ جو پائبو ڪنهن کي. سمونڊ گرم هوا ۾ اٻارجي ويندو، سمونڊ گرم هوا ۾ اٻارجي ويندو، نراس دل جي نظر سان نهارجي ويندو. ڏسان مان ڇو نه بدن بي لباس جوڀن جو، ڏسان مان ڇو نه بدن بي لباس جوڀن جو، ڀلا ڇا حسن هي تنهنجو ٻهارجي ويندو. ڏسان مان ڇو نه بدن بي لباس جوڀن جو، ڀلا ڇا حسن هي تنهنجو ٻهارجي ويندو. زمين جي نه رهي پوءِ ڪير ڪيئن بچندو، زمين جي نه رهي پوءِ ڪير ڪيئن بچندو، ڪڻو ڪڻو ٿي هتي هر ڪو مارجي ويندو. ۽ ملاح ڄار ۾ ڄايل مڇون بچي وينديون، ملاح ڄار ۾ ڄايل مڇون بچي وينديون، نهار آر ۾ آيل اڪارجي ويندو. ڪا ندي ڇا فنا نه ٿيندي آ، ڪا ندي ڇا فنا نه ٿيندي آ، ڪي وساريل پنا نه ٿيندي آ. هيکلي بيقرار هڪ عورت، هيکلي بيقرار هڪ عورت، سمنڊ جي ساجنا نه ٿيندي آ. بک رکي چنڊ جا ڪري چوٿا، بک رکي چنڊ جا ڪري چوٿا، ڪنهن ڪني جا ڪنا نه ٿيندي آ. هڪڙيءَ ناريءَ مهاندي ٻوڙي، هڪڙيءَ ناريءَ مهاندي ٻوڙي، ڪنهن ٻڏيءَ جي انا نه ٿيندي آ. هر گهڙيءَ جو وچور ڇا وٺنديءَ، هر گهڙيءَ جو وچور ڇا وٺنديءَ، ڪو ڪئلينڊر نه دل رکيو آهي. هر گهڙيءَ جو وچور ڇا وٺنديءَ، ڪو ڪئلينڊر نه دل رکيو آهي. عيسوي سال جي مهينن جا ڏينهن ڄڻ ٻير ٿي ڇڙيا آهن، عيسوي سال جي مهينن جا ڏينهن ڄڻ ٻير ٿي ڇڙيا آهن. هر چتون چهنب سان ٽڪيا آهن، ڪنهن به گهڙيال جي سئيءَ ڪڏهن وقت پنهنجو نه ڪو رنڊيو آهي، ڪنهن به گهڙيال جي سئيءَ ڪڏهن وقت پنهنجو نه ڪو رنڊيو آهي. چنڊ پنهنجو صدين کان ميرو آ، چاندنيءَ کي نه ڪنهن ڇنڊيو آهي. ڪا به موڙي نڪي بچي پاڇي، عمر نقصان ۾ وڌو آهي. ڪا به موڙي نڪي بچي پاڇي، عمر نقصان ۾ وڌو آهي. هر محبت حساب سان مون کي جوڙ ۽ ضرب سان ونڊيو آهي. عشق پنهنجي جي باز کي اڀ کان، عشق پنهنجي جي باز کي اڀ مان هر ابابيل ئي جهٽيو آهي. ڪنهن به جاميٽيءَ جوانيءَ جي، ڪنهن به جاميٽيءَ جوانيءَ جي ماپ پوري نه ڪا وتي آهي. اک جي ڳوڙهي جي ڪنڊ ڪهڙي آ، درد جو مستطيل ڇا آهي، خواب جا دائرا لڪيرون قط. ڪنهن به جاميٽيءَ جوانيءَ جي ماپ پوري نه ڪا وتي آهي. اک جي ڳوڙهي جي ڪنڊ ڪهڙي آ، درد جو مستطيل ڇا آهي، خواب جا دائرا لڪيرون قط، ڊيگهه ويڪر ۽ گول ڇا آهي. هر گهڙيءَ جو وچور ڇا وٺنديءَ، تون به تفصيل ڪو ٻڌا پنهنجو. هر گهڙيءَ جو وچور ڇا وٺنديءَ، تون به تفصيل ڪو ٻڌا پنهنجو. هن هوا مينهن ۾ سوا، هن هوا مينهن ۾ سوا تنهنجي هيکلائيءَ جو هول ڇا آهي. جهڙ جهالار جي لٿو ڪنهن تي، هڪڙي ڪوئل ٿي ميگهه مان ڪوڪي، کنڀ ڪاري مان بوند ٿي ڇمڪي، هڪڙي پٿر مان ڪونج ٿي ڪرڪي، هڪڙي ڌرتي ٿي ڌوڙ سان ڌڙڪي، هڪڙو وڻ ٿو زمين تي ڌوپي. هيڪلائيء جو هول ڇا آهي؟ جهڙ جهالار جي لٿو ڪنهن تي؟ هڪڙي ڪوئل ٿي ميگهه مان ڪوڪي، کنڀ ڪاري مان بوند ٿي ڇمڪي، هڪڙي پٿر مان ڪونج ٿي ڪرڪي، هڪڙي ڌرتي ٿي ڌوڙ سان ڌڙڪي، هڪڙو وڻ ٿو زمين تي ڌوپي، ڪير ڪنهن کي ٿو پاڻ ۾ پوکي؟ ڪير ڪير ڪنهن کي ٿو پاڻ ۾ پوکي؟ جھڙ جھالار جي لٿو ڪنهن تي، هن هوا مينهن ۾ سوا تنهنجي، هيڪلائيء جو هول ڇا آهي، دل ۾ ٻڙڌول ڳول ڇا آهي، ۽ جدائي جدائي ڇا آهي، ڪنهن به اک جي رسائي ڇا آهي. ۽ جدائي جدائي ڇا آهي، ڪنهن به اک جي رسائي ڇا آهي، تون ڀلي وٺ وچور تخمينو، پاڻ فطرت جي قيد ۾ آهيون. تون ڀلي وٺ وچور تخمينو، پاڻ پاڻ فطرت جي قيد ۾ آهيون، تون ندي، مان ملاح هان تنهنجو. تون ڀلي وٺ وچور تخمينو، پاڻ فطرت جي قيد ۾ آهيون، تون ندي، مان ملاح هان تنهنجو. تون پٻڻ پن ته ڍنڍ مان آهيان، ڦول تون واس ون مان آهيان، گيت جو شبد ارٿ تون آهين، ساز سنگيت ڌن مان آهيان، تنهنجي ساهن جو سنک مان آهيان. گيت جو گيت جو شبد ارٿ تون آهين، ساز سنگيت ڌن مان آهيان، تنهنجي ساهن جو سنک مان آهيان، تون ڀنڀوري ته پنک مان آهيان، ڪيوڙي جي ڪا ڇانو تون آهين، تنهنجي چرخي جي ڏور مان آهيان، منهنجي سپني جي ساک تون آهين، ننڊ تنهنجيء جو چور مان آهيان. تنهنجي چرخي جي ڏور مان آهيان، منهنجي سپني جي ساک تون آهين، ننڊ تنهنجيء جو چور مان آهيان، هر گهڙيء جو وچور ڇا وٺندينء، تو سوا بيقرار تنها مان، روز ڀڙڀانگ روهه ۾ آهيان، ڪيچ مڪران کان گهڻو اڳتي، ڪيچ مڪران کان گهڻو اڳتي، مان محبت جي موهه ۾ آهيان، تون ملي جنهن گهڙي نه ٿي مون سان، تون ملين جنهن گهڙيء نه ٿي مون سان، زندگيء جي اندوهه ۾ آهيان، ڪنهن وڏي ڏنڊ ڏوهه ۾ آهيان. هاڻي مان گذارش ڪندس اسان جي خوبصورت شاعره سعديه شڪيل کي ته اچي پنهنجي ڪلام توهان جي نظر ڪري. سعديه شڪيل. میں سوجهلي ڪار رات دي ڏک مٽاوڻ ئي هم. میں اپڻي ڌرتي ڪو پيت اپڻي ڏکاوڻ ئي هم. مين سوجهلي ڪار رات the ڏک مٽاوڻ ئي هم. مين اپڻي ڌرتي ڪو پيت اپڻي ڏکاوڻ ئي هم. جو ميڏي لوڪين دي نال ڌوڪا ڪريندا ٻيٺي. مين سياسي گودي دا ڪوجها گندرپ ڏساوڻ ئي هم. جو ميڏي لوڪين the نال ڌوڪا ڪريندا ٻيٺي. مين سياسي گودي دا ڪوجها گندرپ ڏکاوڻ ئي هم. تنهن ميڏي نينگر ڪو مار نياڻي دا بوت کس سي بوڇڻ. تنهن ميڏي نينگر ڪو تنهن ميڏي نينگر ڪو مار نياڻي دا کس سي بوڇڻ. مين ول وي تيڪون اي نيلي اجرڪ پواوڻ ئي هم. اي ميڏي روهي تي قبضا ٿي گئي قضيه ٿي گئي. اي ميڏي روهي تي قبضا ٿي گئي قضيه ٿي گئي. مين در پڌر ٿئي مهاجرين ڪون وساوڻ ئي هم. تنهن آپ آکيا ه سر ۾ ڌرتي the ويل ڏيسان. تنهن آپ آکيا ه سر ۾ ڌرتي the ويل ڏيسان. مين ياد تيڪون تيڏا وعدا ڏيواوڻ ئي هم. نماڻي لوڪين تي قهر وسدا کڙي اڄان تئين. نماڻي لوڪين تي قهر وسدا کڙي اڄان تئين. مين سر تي خوشيان ڪو چا تي ڏکڙي ونڊاوڻ ئي هم. مين تسي روهي the ويڻ چاتي چڌار ڦرسان. مين تسي روهي the ويڻ چاتي چڌار ڦرسان. مين اڄ وي سادي تهاڏي جهيڙي مٽاوڻ ئي هم. هڪ ڇوٽي جهي آزاد نظم هي. تريمت يعني عورت چاهندي هي ڪي او اپڻي محبوب the نظر اچ اپڻي آپ ڪون ڏيکي، پر زمانہ ڪڏهين وي عورت ڪون اوندي آپ ڪون قبول ني ڪريندا. ميري نظم دا عنوان هي روپ. ڄمدي لاتون سڻدي آيم امڙي دا پوکا. ڄمدي لاتون سڻدي آيم امڙي دا پوکا. پيو the شڪلان تون لڳدي هين. ਅਮੜੀ ਦਾ ਪੋਖਾ ਪਿਉ ਦੀਆਂ ਸ਼ਿਕਲਾਂ ਤੂੰ ਲੱਗਦੀ ਹੈ। ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਗੋਲਣ ਸੰਗੇ ਸ਼ੀਸ਼ਾ ਡਿਠਮ, ਖਾਬ ਸਿੰਘਾਰਿਮ, ਰਹਿਣ ਗੁਜ਼ਾਰਿਮ। ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਗੋਲਣ ਕਿਤੇ ਸ਼ੀਸ਼ਾ ਡਿਠਮ, ਖਾਬ ਸਿੰਘਾਰਿਮ, ਰਹਿਣ ਗੁਜ਼ਾਰਿਮ। ਹਜ਼ਰਤ ਇਸ਼ਕ ਕੋ ਜੀਵੀ ਆਖਿਮ। ਆਖਿਰ ਹਿਕ ॾींहुं ਰਾਹ ਵਿਚ ਮੇਕੂ ਸਾਂਵਲ ਮਿਲਿਆ। ਆਖਿਰ ਹਿਕ ॾींहुं ਰਾਹ ਵਿਚ ਮੇਕੂ ਸਾਂਵਲ ਮਿਲਿਆ। ਹੱਥें ਦੇ ਵਿੱਚ ਹੱਥ ਕੂ ਪਾ ਕੇ, ਅੱਖੀਂ ਦੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਸਜਾ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਮੋਮਲ ਵਾਂਗੂ ਰੂਪ ਹੈ ਤੇਡਾ, ਸੱਸੀ ਵਾਂਗ ਸਰੂਪ ਹੈ ਤੇਡਾ, ਸਾਦੀ ॾाढी सोहणी लगदी, अम्मा वांगे भोली लगदी। वाह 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 वाह। अब इस शेख अयाज़ मेलों के मुशायरे में हम दावत दे रहे हैं कराची से तशरीफ़ लाई मारूफ़ मीडिया पर्सन और शायरा नासरा ज़ुबैरी को कि वो तशरीफ़ लाएँ और अपना कलाम नज़र सामीन करें। मोहतरमा नासरा ज़ुबैरी। वादा भी उसने सोच के करने नहीं दिया, वादा भी उसने सोच के करने नहीं दिया और उसके बाद मुझको मुकरने नहीं दिया। वादा भी उसने सोच के करने नहीं दिया और उसके बाद मुझको मुकरने नहीं दिया। मंजिल तमाम उम्र मेरे सामने रही, मंजिल तमाम उम्र मेरे सामने रही, एक रास्ते ने मुझको गुजरने नहीं दिया। बहुत शुक्रिया। मंजिल तमाम उम्र मेरे सामने रही, एक रास्ते ने मुझको गुजरने नहीं दिया और बेखौफ कर दिया हमें तावीज़ इश्क ने, बेखौफ कर दिया हमें तावीज़ इश्क ने, रुसवाई की बलाओं से डरने नहीं दिया। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। बेखौफ कर दिया हमें तावीज़ इश्क ने, रुसवाई की बलाओं से डरने नहीं दिया। और शेर सुनिएगा कि ऐसा उबूर था किसी पत्थर को ठेस पर, ऐसा उबूर था किसी पत्थर को ठेस पर, आईना तोड़ कर भी बिखरने नहीं दिया। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। ऐसा उबूर था किसी पत्थर को ठेस पर, आईना तोड़ कर भी बिखरने नहीं दिया। और मेहमा किया था दिल ने मोहब्बत को एक बार, मेहमा किया था दिल ने मोहब्बत को एक बार, बारे दिगर किसी को ठहरने नहीं दिया। मेहमा किया था दिल ने मोहब्बत को एक बार, बारे दिगर किसी को ठहरने नहीं दिया। और जिस सरज़मी के हुस्न पे नाज़ां रहे सभी, जिस सरज़मी के हुस्न पे नाज़ां रहे सभी, उस सरज़मी का हुस्न संवरने नहीं दिया। वादा भी उसने सोच के करने नहीं दिया और उसके बाद मुझको मुकरने नहीं दिया। चंद अशार और। हम के दिन भर की ज़रूरत में लगे रहते हैं, हम के दिन भर की ज़रूरत में लगे रहते हैं, हो न पूरी तो शिकायत में लगे रहते हैं। और खर्च करते हैं जवानी को कमाई में सभी, खर्च करते हैं जवानी को कमाई में सभी, आखिरी उम्र वसीयत में लगे रहते हैं। खर्च करते हैं, बहुत शुक्रिया। खर्च करते हैं जवानी को कमाई में सभी, आखिरी उम्र वसीयत में लगे रहते हैं। और दिन में हम तोड़ते रहते हैं कई ख्वाब महल, दिन में हम तोड़ते रहते हैं कई ख्वाब महल, रात भर उनकी मुरम्मत में लगे रहते हैं। दिन में हम तोड़ते रहते हैं कई ख्वाब महल, रात भर उनकी मुरम्मत में लगे रहते हैं। और मुंतज़िर रहते हैं कर दे कोई हमला हम पर, मुंतज़िर रहते हैं कर दे कोई हमला हम पर, और फिर उसकी मज़म्मत में लगे रहते हैं। मुंतज़िर रहते हैं कर दे कोई हमला हम पर, और फिर उसकी मजम्मत में लगे रहते हैं। हम किसी और के दरबार में थे कुछ पहले, हम किसी और के दरबार में थे कुछ पहले, अब किसी और की खिदमत में लगे रहते हैं। हम किसी और के दरबार में थे कुछ पहले, अब किसी और की खिदमत में लगे रहते हैं। और इश्क के राग में लग जाएं सभी सुर सच्चे, इश्क के राग में लग जाएं सभी सुर सच्चे, हम इसी सख्त रियाजत में लगे रहते हैं। और अब एक नज़्म जो उसका नाम तो है पिक्चर पज़ल, लेकिन आप इसे ज़ालिमों का मंशूर भी कह सकते हैं कि जब ज़ालिम अपना मंशूर बनाते हैं तो क्या कहते हैं। ये ख्वाब देखे, ये ख्वाब देखे तो इसकी आंखें, ये ख्वाब देखे तो इसकी आंखें सुलगती सीखों की तेज़ नोकों से छेद देना। ये ख्वाब देखे तो इसकी आंखें सुलगती सीखों की तेज़ नोकों से छेद देना, कि इसकी आंखों में ख्वाब कोई न फिर समाए। अगर ये चीखे, अगर ये चीखे तो इसके होंठों को सख्त धागों में यूं पिरोना कि कोई सिसकी भी इसके लब से निकल न पाए। ज़बान खोले तो कुंद खंजर से काट देना ज़बान इसकी, कि इसके लफ्ज़ों का खून बहकर इसी के होंठों पे फैल जाए। समातों पर ये ध्यान भी दे, समातों पर ये ध्यान भी दे तो इसके कानों की नालियों में पिघलता सीसा उंडेल देना, कि इसके अंदर नवाए दिल का गरूर ताबा रहे न बाकी। सफ़र का सोचे तो इसके पाँव ही काट देना, कि इसके दिल में मुसाफतों का कोई भी अरमा रहे न बाकी। ये बादलों की रिदाएँ मांगे बरहना सूरज का कहर देना, ये बादलों की रिदाएँ मांगे बरहना सूरज का कहर देना। समंदरों की तलब करे तो ज़मीन तशना की लहर देना। हकीकतों का पयाम चाहे फरेबकारी का सहर देना। ये शहद मांगे तो जहर देना। ख्याल रखना ये नस्ल नौ का पयामबर है, ख्याल रखना ये फ़िक्र नौ का पयामबर है। ये नए ख्यालों, नई उम्मीदों, नई उमंगों का हम सफ़र है। ये आने वाली नई रुतों का भी चारागर है। ख्याल रखना वजूद इसका तुम इतने टुकड़ों में बांट देना, वजूद इसका तुम इतने टुकड़ों में बांट देना। ये अपने टुकड़ों को जब समेटे और उनको फिर जोड़ने का सोचे तो पिछली तरतीब बन न पाए। वजूद इसका तुम इतने टुकड़ों में बांट देना, ये अपने टुकड़ों को जब समेटे और उनको फिर जोड़ने का सोचे तो पिछली तरतीब बन न पाए, ये अपनी पहचान भूल जाए। नासरा ज़ुबैरी को आपने समाअत किया और अब हम दावत दे रहे हैं मोहतरमा अतिया दाऊद को। उनकी शायरी में सिर्फ़ औरत की नफ्सियात और दाखिली कशमकश ही नहीं मिलती, बल्कि इंसानियत का एक वसी तसव्वुर भी मिलता है। आप सबकी भरपूर तालियों में आपकी जानी पहचानी शायरा मोहतरमा अतिया दाऊद। असीं वॾनि शहरनि जा माण्हू इज़त सां जीवन घारण कारण रोबोट जियां हलंदा रहूं था। घर हलाइण ख़ातिर महांगाईअ जे जंड में पीसजंदा रहूं था। घर जंहिं लाइ ख़्वाब ॾिठासीं उन जे पोयां ड्रोड़ में निंड पंहिंजी विञाए वेठासीं। प्यार ऐं ॿिया समूरा लतीफ़ जज़्बा जेके असांखे आला ज़ौक़ साबित करे सघनि था, उन्हनि खे असीं ड्राइंग रूम में सजाए रखंदा आहियूं। असांजे ॻाल्हायल समूरनि लफ़्ज़नि जी डेट एक्सपायर्ड थी वई आहे। नवां लफ़्ज़ असांजी लुगत में मिसप्रिंट थी विया आहिनि। असीं गूंगनि ऐं ॿोड़नि जियां हिक ॿिए जी ज़रूरत सम्झूं था। जॾहिं हू कंहिं माहिर टाइपिस्ट जियां मुंहिंजे जिस्म जे टाइपराइटर ते तेज़ीअ सां आङुरियुनि खे हरकत में आणींदो आहे त मां उनखे उहा रिज़ल्ट ॾींदी आहियां जेका खेसि घुर्बल हूंदी आहे। महिरबानी। महिरबानी अतिया। ऐं हाणे नज़म जी ख़ूबसूरत नसरी नज़म जी ख़ूबसूरत शायरा रेहाना चन्नड़ खे मां चवंदसि त पंहिंजो कलाम तव्हांजे अॻियां पेश करे। मां जंहिं पंहिंजी अधु सुञाणप। وڃائي هئي، جڏهن آئون تنهنجي نالي سان سڏجڻ لڳس. مان پنهنجي اڌ سڃاڻپ وڃائي هئي، جڏهن آئون تنهنجي نالي سان سڏجڻ لڳس ۽ باقي اڌ تڏهن جڏهن مون کان قلم ڇڏائجي ويو. توکي تنهنجي سڃاڻپ، تنهنجي نسل جي بقا، تنهنجا ٻار مبارڪ هجن. آئون پنهنجي سڃاڻپ، پنهنجي گيتن جي ڪاپي، قلم ۽ شناختي ڪارڊ کڻي وڃان پئي. تون پنهنجي سڃاڻپ سان جي، آئون پنهنجي سڃاڻپ سان. اسان اسم عام آهيون، اسان اسم عام آهيون، اسان جي صفت بک، بيروزگاري، لاچاري، مجبوري. اسان اسم عام آهيون، اسان جي صفت بک، بيماري، لاچاري، مجبوري. اسان جو فعل مزدوري، هارپو ۽ اهو ئي اسان جو جياپو. اسان ماروئڙا، جهانگيئڙا، ڄڻ ته ڪيڙا مڪوڙا آهيون. اسان ماروئڙا، جهانگيئڙا، ڄڻ ته ڪيڙا مڪوڙا آهيون. بند ڀڄڻ تي لڙهي وڃون ٿا. بند ڀڄڻ تي لڙهي وڃون ٿا. نسلي، مذهبي، سياسي باهه لڳڻ تي سڙي ڪوئلو ٿي وڃون ٿا. ڏسي ڪٿي ڪو خيرات ٽڪر. ڏسي ڪٿي ڪو خيرات ٽڪر، جهٽ پٽ تنهن مٿان مڙي وڃون ٿا. اسان پتڪڙا، جيتامڙا، سومهڻيء ڌاري پنهنجي گهرن ۾ گهڙي وڃون ٿا. اوهان اسم خاص آهيو. اوهان اسم خاص آهيو. اوهان کي اسان جي ڀلا ڳڻتي آ ڇو؟ بڪتر بند ۽ نيوڪلر بم ڀلا ڇو؟ اسان کي ڀلا ڪو ڌاريو ڇا ماريندو؟ اسان کي ڀلا ڪو ڌاريو ڇا ماريندو؟ اسان جي جهوپن کي ڇا ڊاهيندو؟ جهوپن کي جلائڻ لاء هوا جو جهوٽو ئي ڪافي آ. اسان کي مارڻ لاء غربت جو ڌٻڻ ئي ڪافي آ. مهرباني. مهرباني تمام گهڻي. مون کي اقبال رند صاحب سامهون نظر اچي رهيو آ. توهان کي گذارش ڪندس ته ڪلام ٻڌائڻ کان سوا توهان نه ويندؤ. سو توهان اچو اسان وٽ ضرور اسان ٻڌنداسين. ۽ هاڻي مان آمنه ابڙو کي گذارش ڪندس ته پنهنجو ڪلام توهان جي اڳيان رکي. مومل بڻجي ڪنهن راڻي جو. مومل بڻجي ڪنهن راڻي جو. روح رجهائڻ چاهيان ٿي مان. پيار ۾ ڌار رهڻ جي راڻل. ريت مٽائڻ چاهيان ٿي مان. پر اها ٽين ايج هئي. ان کان پوء عمر آ ان ۾ وقت ماڻهو کي الائي ڪٿي ٿو پڄائي ته وري مون لکيو ته. تن من جيون داء لڳائي ڇا پاتو ٿئي. تن من جيون داء لڳائي ڇا پاتو ٿئي. پنهنجو سواڀيمان جلائي ڇا پاتو ٿئي. عشق بنا جيون ڇا جيون ائين چيو هئي. هاڻي ڏس تون نينهن لڳائي ڇا پاتو ٿئي. ان کان پوء بابا ٿورو نظم ضبط جو مظاهرو ڪيو ۽ ويهي رهو هيڏانهن چيئرس خالي پيون توهان رستو بند ڪري بيٺا آهو ڏاڍي پيهه پئي ٿئي توهان کي گذارش آهي مهرباني ڪيو هي پنڊال اسان توهان لاء ئي سجايو آهي هي شاعر پوري پاڪستان ۾ توهان لاء ئي آيا آهن، هيڏانهن هي چيئرس خالي پيون، توهان اگر تان رستو ڇڏي ويهي رهندا ته اسان ٻڌي سگهنداسين. پر هڪڙو غزل آ جيڪو ڏاڍو محبتن جو غزل آ ته. ميگهه ۾ مور جهڙا پرين تون ڪٿي. تون ڪٿي او سڄڻ تون ڪٿي. سار جي سانوڻي. من اڱڻ تي وسي. واء ڀي ڄڻ گهلي، ڏس تنهنجو ڏسي. ڌيان تنهنجو پيو مون کان ٿو مون کي کسي. ميگهه ۾ مور جهڙا پرين تون ڪٿي. دل جو ڌڙڪو سندي پير کڙڪو لڳي. آس جي آسري من پکيئڙو تڳي. تون آ اچڻو مون ڄاتو ازل کان اڳي. سانورا سون جهڙا پرين تون ڪٿي. دل جي دڳ تي هي وک وک وڇايل اکيون. ديد جي عيد جي لئه اڃايل اکيون. تانگهه اوسيئڙو خواب گهايل اکيون. چين جي چور جهڙا پرين تون ڪٿي. هاڻي مان گذارش ڪندس زيد پيرزادي کي ته پنهنجو ڪلام توهان جي اڳيان رکيان. زيد پنهنجو ڪتاب جيڪو تازو ئي پبلش ٿيو آهي سمجهه سمجهه پنهنجي هٿ ۾ کڻي آيو آهي توهان جي اڳيان پيش ڪيون ٿا زيد پيرزادو. سا دنيا گذري وئي جنهن ۾ اوهان پيدا ٿيا هيو، هڪ نئين دنيا سامهون آ. جنهن شخص سان پهريون ڀيرو ملو ٿا، تنهن سان ته اوهان ڪيترائي ڀيرا ملي چڪا آهيو. خريداريء لاء کيسي ۾ نوٽ هجڻ ضروري نه آهن. ميٽنگ ڪرڻ لاء آفيس پهچڻ جي ضرورت ناهي رهي. خريداريء لاء پيرن سان رلڻ بدران آڱرين سان رلڻ ڪافي آهي. بجلي، گئس، پاڻيء جا بل موبائلون ڀري ٿيون اچن. رستو ڏٺل نه به هجي، رستو ڏٺل نه به هجي، منزل تي آسانيء سان پهچي ٿو سگهجي. پنهنجي منهن کلندڙ ڳالهائيندڙ ماڻهو هاڻي چريا نٿا لڳن. پنهنجي منهن کلندڙ ڳالهائيندڙ ماڻهو هاڻي چريا نٿا لڳن. دڪان کولڻ لاء دڪان جي ضرورت ئي ناهي. رت ليبارٽري ڏئي اچجي ٿو، رپورٽ گهر پهچي ٿي وڃي. ڪتابن جي ڪٻٽ کان وڌيڪ ڪتاب، ڪتابن جي ڪٻٽ کان وڌيڪ ڪتاب موبائيل جي ڇهن انچن جي اسڪرين اندر ماپي ٿا وڃن. آڪسفورڊ يونيورسٽي پروفيسر جو ليڪچر، آڪسفورڊ يونيورسٽي پروفيسر جو ليڪچر ڳوٺ جي اوطاق ۾ اٽينڊ ڪري سگهجي ٿو. ۽ آخري آخري ٿورو غور سان ٻڌجو آخري لائنس اٿس. پاڻ کي غريب نڌڻڪو مجبور بيوس پيا سمجهو. پاڻ کي غريب نڌڻڪو مجبور بيوس پيا سمجهو ۽ دنيا سڄي اوهان جي کيسي اندر پئي آهي. زيد ۽ هاڻي مان گذارش ڪندس محترمه انيس ميمڻ صاحبه کي ته پنهنجو ڪلام توهان جي اڳيان رکي. تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي. هٿ هٿ ۾ وک وک ۾ ملائي هل. تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي. هٿ هٿ ۾ وک وک ملائي هل. سسئي سسئي بڻجي جھر جھنگ جھاڳيان. منهنجو ساٿي ٿيندو پنهل. تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي. هٿ هٿ ۾ وک وک ملائي هل. سهڻي آهيان تار تران ٿي، ٿيندو ميهر به درياء داخل، تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي، هٿ هٿ ۾ وک وک ملائي هل. ماروئي کي مارو ڪين ڇڏيندا، ماروئي کي مارو ڪين ڇڏيندا، مهر جا مينهن ڪندا ملير جل ٿل، تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي، هٿ هٿ ۾ وک وک ملائي هل. نوري آهيان ناز ۽ نياز واري، نوري آهيان ناز ۽ نياز واري، تماچي منهنجو ٿيندو ڀرجهل، تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي، هٿ هٿ ۾ وک وک ملائي هل. جيون ساٿي جنم جنم جا آهيون، جيون ساٿي جنم جنم جا آهيون، برابريء جي ڀاڪر ۾ هجون پل پل، برابريء جي ڀاڪر ۾ هجون پل پل، تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي، هٿ هٿ ۾ وک وک ملائي هل. جيون ساٿي ڏک سک جا ساکي، جيون ساٿي ڏک سک جا ساٿي، نينهن نڀايون، نينهن نڀايون، پيار ورهايون اوجل، تنهنجا منهنجا سپنا ساڳيا انيس، هٿ هٿ ۾ وک وک ملائي هل، تنهنجا منهنجا سپنا ساڳيا ساٿي، هٿ هٿ ۾ وک وک ملائي هل. هاڻي سرائيڪي وسيب جي ٻئي خوبصورت شاعر انجم شڪيل لاشاري صاحب کي مان گذارش ڪندس ته پنهنجو ڪلام توهان جي اڳيان پيش ڪري. وات نوان وعدا ڪر دلاسا ڏي. وات نوان وعدا ڪر دلاسا ڏي. وات نوان سال آوڻ آلا هي. اور باندي جو اساں عشق دے مارے لوک ہی سے ساڈے دل دا حال نہ پچھیا کر۔ اساں عشق دے مارے لوک ہی سے ساڈے دل دا حال نہ پچھیا کر۔ کیویں ڈینہہ گزریا کیویں رات لگھی اے سب احوال نہ پچھیا کر۔ اساں عشق دے مارے لوک ہی سے ساڈے دل دا حال نہ پچھیا کر۔ کیویں ڈینہہ گزریا کیویں رات لنگھی اے سب احوال نہ پچھیا کر۔ کیڑی گال تے ہنج نہیں روک سگے او یار ملال نہ پچھیا کر۔ کیڑی گال تے ہنج نہیں روک سگے او یار ملال نہ پچھیا کر۔ اساں ہر دم سولیں وات اسے تو ڈھیر سوال نہ پچھیا کر۔ اور ماحول دیکھتے ایویں کہیں سوہنی صورت والے کوں نہ ڈیویں دل تو رل ویسیں۔ کہیں سوہنی صورت والے کوں نہ ڈیویں دل تو رل ویسیں۔ ہک ہک مسک ڈکھا سکھ کھس گھندن نہ پوویں کھل تو رل ویسیں۔ کہیں سوہنی صورت والے کوں نہ ڈیویں دل تو رل ویسیں۔ ہک مسک ڈکھا سکھ کھس گھندن نہ پوویں کھل تو رل ویسیں۔ کر وعدے بھلن دی عادت توں نی چکدے تل تو رل ویسیں۔ کر وعدے بھلن دی عادت توں نی چکدے تل تو رل ویسیں۔ جڈاں ہاں وچ لگسی ہجر والا او ظالم کل تو رل ویسیں۔ اور ایک نظم ہے تماشا، انہاں عنوان ہے۔ پرانے دور وچ وستیاں دے وچ آندے ہن مداری باندر شاندر گھن تے بال جمہورہ ہی نال ہوندا ہی اوندے تے جو چھوٹے لا وستی دے اندر خوب تماشا دے دے آسے۔ چھوٹے لا وستی دے اندر خوب تماشا دے دے آسے۔ سب لوکاں کو کٹھا کرتے اپنی سوٹی نال مداری باندر کو نچویندا ہا۔ ڈبیاں اتے ڈبے رکھ تے بکری کو ٹرویندا ہا۔ اوندی سوٹی کولوں ڈر تے رچھ وی جھمراں پیندا ہا۔ اج تاں ملک سیاست ساکوں وانگ تماشا لگدی پئی ہے۔ اج تاں ملک سیاست ساکوں وانگ تماشا لگدی پئی ہے۔ اتھ وی یار مداری ہے پیا سوٹی چاتے بیٹھے تھیا۔ ڈونگیاں کو نچویندا پے سوٹی نال اشارہ کرتے مرضی نال ٹریندا پے۔ اج تاں ملک سیاست ساکوں وانگ تماشا لگدی پئی ہے۔ اتھ وی یار مداری ہے پیا سوٹی چاتے بیٹھے تھیا۔ ڈھونگیاں کو نچویندا پے سوٹی نال اشارہ کرتے مرضی نال ٹریندا پے۔ بال جمورے کو نتھ پا کے جھمراں خوب کھڑیندا پے۔ اساں اوئیں بالیں وانگوں ڈیکھ تے خوش پے تھیندے ہیں بھولے بن پے جیندے ہیں۔ اور ایک کافی ہے آخر چھوٹی جئیں کہ اساں رب کو ڈٹھا ہزار واری۔ اساں رب کو ڈٹھا ہزار واری۔ رب نظریا بھین دے پیار دے وچ جڑا پیو چایا اوں بار دے وچ۔ رب ماں دے انس دی شکل دھاری۔ اساں رب کو ڈٹھا ہزار واری۔ रब नज़रिया सोने पखियां विच, रब नज़रिया सोने पखियां विच, ओ बेली विच ओ सखियां विच, रब खेड बनाई आप सारी, असां रब को डिठा हजार वारी। रब नज़रिया सजदियां लाटां विच, रब नज़रिया सजदियां लाटां विच, कई अणसूहे जियां वाटां विच, रब कई वारी साकू हकल मारी, असां रब को डिठा हजार वारी। रब नज़रिया सोहणियां बोलियां विच, रब नज़रिया सोहणियां बोलियां विच, ओ पीर फरीद दियां लोलियां विच, रब जमल जहान ते आप तारी, असां रब को डिठा हजार वारी। बहुत बहुत शुक्रिया अंजुम लाशारी साहब। ऐं हाणे मां गुज़ारिश कयां थी गुलबदन जावेद मिर्ज़ा खे त पंहिंजो कलाम तव्हांजे अॻियां रखे। तुंहिंजी आमद ते तोखे आजा करण लाइ, तोखे मरहबा चवण लाइ, अखियूं वाट करे, अखियूं वाट करे, दिलियूं गुलाब रखिजनि, ॿाहुनि में प्यार रखिजनि। उधमन जे सितारुनि सां, उधमन जे सितारुनि सां, धड़कनुनि जा सुर विखेरे, जज़्बनि जे मुखड़ियुनि मां सपननि जा हार ठाहे, जज़्बनि जे मुखड़ियुनि मां सपननि जा हार ठाहे, ॿाहुनि में प्यार रखिजनि। तुंहिंजी आमद ते तोखे आजियां करण लाइ, तोखे मरहबा चवण लाइ। नज़्म जो आहे हिकिड़ो त असां चाहतुनि जा खणी काफ़िला, असां चाहतुनि जा खणी काफ़िला, सहरा खे झाॻे समुंड सर कयासीं, लहरुनि लुढ़ियासीं, छोलियुनि छुलियासीं, तरियासीं ॿुॾासीं, ॿुॾासीं तरियासीं, चङो जो घिड़ियासीं, घिड़ियासीं चढ़ियासीं, चङो जो घिड़ियासीं, घिड़ियासीं चढ़ियासीं, अमीक ओते अमृत थियासीं, असां चाहतुनि जा खणी काफ़िला, अव्हां जो निहारियो मुर्क थी पयासीं, अव्हां जो निहारियो मुर्क थी पयासीं, अव्हां जो धिकारियो लुड़क थी पयासीं, सिक में अव्हां जे छिरक थी पयासीं, पीतल सुहिणी वारी सुर्क थी पियासीं, जियासीं मुआसीं, मुआसीं जियासीं, जियासीं मुआसीं, मुआसीं जियासीं, जहां ॿई विसारे शिरक थी पयासीं, असां चाहतुनि जा खणी काफ़िला, ज़माना जॾहिं तो असांखे पुकारियो, ज़माना जॾहिं तो असांखे पुकारियो, असां तुंहिंजे राहुनि में गुल थी टिड़ियासीं, चंड थी खिड़ियासीं, चंग थी छिड़ियासीं, पतंग जीअं सड़ियासीं, तोसां जे विढ़ियासीं, हकले विढ़ियासीं, तोसां जे लड़ियासीं, सचले लड़ियासीं, न रुखसार रोकियो न तलवार रोकियो, न रुखसार रोकियो न तलवार रोकियो, अगरि जे मुड़ियासीं तो कारण मुड़ियासीं, असां चाहतुनि जा खणी काफ़िला, छाजा नज़ारा छाजूं बहारियूं, छाजा नज़ारा छाजूं बहारूं, छाजा किनारा छाजूं मयारूं, छाजा इशारा छाजा शुकारा छाजूं पुकारूं, न ज़ुल्फ़नि झलियासीं न पलकुनि झलियासीं, न ज़ुल्फ़नि झलियासीं न पलकुनि झलियासीं, ॻुझा दर्द हुआसीं दिलनि में लथासीं, असां चाहतुनि जा खणी काफ़िला, काइनात खे राज़ दिल जो सुणाए, काइनात खे राज़ दिल जो सुणाए, तसव्वुर में आकाश खे सेज ठाहे, सूरज सितारनि खे ॼाञी सॾाए, सूरज सितारनि खे ॼाञी सॾाए, शफ़क़ जे रंगनि जी मेहंदी रचाए, कुदरत खे साखी पंहिंजो बणाए, कुदरत खे साखी पंहिंजो बणाए, मुहबत छॾियो कुल जहां खे झुकाए, मुहबत छॾियो कुल जहां खे। جهڪائي. بس ڪل هئاسين ڪل ٿي وياسين اسان چاهتن جا کڻي. مهرباني. هاڻي مان گذارش ڪندس رخسانه پريت چنڙ صاحبه کي ته اچي پنهنجو ڪلام توهان کي پيش ڪجي ۽ مهرباني ڪري خاموشي سان شاعرن کي ٻڌو انهن جي حوصله افزائي ڪيو. سار ڪا اوچتي اچي ٿي وڃي. سار ڪا اوچتي اچي ٿي وڃي. ذهن جو در ٽپي اچي ٿي وڃي. سار ڪا اوچتي اچي ٿي وڃي. ذهن جو در ٽپي اچي ٿي وڃي. شعر آهي ته هو جو وارن ۾ آڱريون ڦيري. هو جو وارن ۾ آڱريون ڦيري. ننڊ ڪيڏي مٺي اچي ٿي وڃي. هو جو وارن ۾ آڱريون ڦيري. ننڊ ڪيڏي مٺي اچي ٿي وڃي. تو سوا پل پرين نٿو گذري. تو سوا پل پرين نٿو گذري. ڳالهه ان ۾ سڄي اچي ٿي وڃي. درد هيريو آ پاڻ تي ايڏو. درد هيريو آ پاڻ تي ايڏو. ننڊ ٿورو لڇي اچي ٿي وڃي. دل کي زنجير ڪنهن وڌي آهي. دل کي زنجير ڪنهن وڌي آهي. ڪنهن نه ڪنهن تي چري اچي ٿي وڃي. دل کي زنجير ڪنهن وڌي آهي. ڪنهن نه ڪنهن تي چري اچي ٿي وڃي. بند آهي غور سان. هو جو چئي جان ٿو سڏي مون کي. هو جو چئي جان ٿو سڏي مون کي. مون ۾ ڄڻ زندگي اچي ٿي وڃي. پريت ڪيڏو نه هن کي چاهي پئي. پريت ڪيڏو نه هن کي چاهي پئي. موڪلائي وري اچي ٿي وڃي. سار ڪا اوچتي اچي ٿي وڃي. ذهن جو در ٽپي اچي ٿي وڃي. ڇرڪبو انڪار ٿيندو پيار ٿيندو. ڇرڪبو انڪار ٿيندو پيار ٿيندو. ترسجان اظهار ٿيندو پيار ٿيندو. نينهن جا سولات ناهن معاملا هي. نينهن جا سولات ناهن معاملا هي. هر طرف کان وار ٿيندو پيار ٿيندو. ڪيستائين منڪريون هي سوچ ٿورو. ڪيستائين منڪريون هي سوچ ٿورو. سانورا سهڪار ٿيندو پيار ٿيندو. تهمتن جا ويڙهه کلندا وير وڌندا. تهمتن جا ويڙهه کلندا وير وڌندا. جاٿي جيون دار ٿيندو پيار ٿيندو. چاندنين جو رقص وڻ ڦلهار هوندي. من کي من درڪار هوندو پيار ٿيندو. هر قدم جت هم قدم پرين کڄندو. هر قدم جت هم قدم پرين کڄندو. هڪ ٻئي تي ئي آر ٿيندو پيار ٿيندو. ڪاٿي عمرين جا وڏا ليکا به هوندا. بابا توهان جي لاء هيڏا نوجوانو توهان جي لاء. ڪاٿي عمرين جا وڏا ليکا به ٿيندا. ۽ ڪٿي من ٻار ٿيندو پيار ٿيندو. ڪاٿي عمرين جا وڏا ليکا به ٿيندا. ڪاٿي من هي ٻار ٿيندو پيار ٿيندو. سوچي هو رهندو بيهي وري وڌندو. مقطع آهي ته سوچي هو رهندو بيهي وري وڌندو. نيٺ بردبار ٿيندو پيار ٿيندو. ڇرڪبو. ڇرڪبو انڪار ٿيندو پيار ٿيندو. ترسجان اظهار ٿيندو پيار ٿيندو. واه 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 هاڻي هڪڙي ٻي سنڌ جي منفرد بيباڪ شاعره آپا مريم مجيديء کي مان گذارش ڪندس ته پنهنجو ڪلام توهان جي اڳيان رکي. سج جي کڙي ڏنڀيو ۽ رات مان رسا ڪڍو، ڪلا سندي ڪراڙ ۾ چنڊ جيان کڙي پئو، انڌير جي اماڙ سان، انڌير جي پهاڙ سان اماڙ ٿي وڃي لڳو، انڌير جي پهاڙ سان اماڙ ٿي وڃي لڳو، ڳهر ۾ ڳڱاٽيل سڀ ڳوٺڙا اٿاريو، ڳهر ۾ ڳڱاٽيل سڀ ڳوٺڙا اٿاريو، ٿي دونهن دونهن دڳ تي هوائون هنج ۾ کڻو. ڳهر ۾ ڳڱاٽيل سڀ ڳوٺڙا اٿاريو، ٿي دونهن دونهن دڳ تي هوائون هنج ۾ کڻو، انهي ريت ٿا اوهين جڳن تائين جيء سگهو، انهي ريت ٿا اوهين جڳن تائين جي سگهو، جاڳ جا جهنڊا کڻو، اٿو سڄاڻ ساٿيو، جاڳ جا جهنڊا کڻو، اٿو سڄاڻ ساٿيو، اٿو سڄاڻ ساٿيو، جاڳ جا جهنڊا کڻو، جاڳ جا جهنڊا کڻو. غزل جي ريت آهي ان ڪري هڪڙو غزل اماوس ٻاٽ ۾، اماوس ٻاٽ ۾ ٽمڪي ٽانڊاڻو ٿي کڙيا آهيون. اماوس ٻاٽ ۾ ٽمڪي ٽانڊاڻو ٿي کڙيا آهيون. سياري جي سياڪن ۾، ڊسمبر جي سياڪن ۾ اتت اس جيئن سڙيا آهيون. نڪي سرمد، بلاول ۽ عنايت ٿي سگهياسون پر اسين طوفان جي تک ساڻ هاڙهو ٿي لڙيا آهيون. اسين طوفان جي تک ساڻ هاڙهو ٿي لڙيا آهيون. پروڙي لوڪ سارو ويو. پروڙي لوڪ سارو ويو اوهان کي هي خبر ڪانهي. پروڙي لوڪ سارو ويو اوهان کي هي خبر ڪانهي. پسي ڏس درسني دل جي اوهان جي جيء جڙيا آهيون. پسي ڏس درسني دل جي اوهان جي جيء جڙيا آهيون. زمانا تون اسان تي ڇو. زمانا تون اسان تي ڇو رکين ٿو اڄ به اک ميري. زمانا تون اسان تي ڇو رکين ٿو اڄ به اک ميري. اسان تنهنجي سڃي ڪک اسان تنهنجي سڃي ڪک مان گلابن جيئن ٽڙيا آهيون. اسان تنهنجي سڃي ڪک مان گلابن جيئن ٽڙيا آهيون. اسان کي عشق جي هر مام بخشي هي حياتي آ. اسان کي عشق جي هر مام بخشي هي حياتي آ. اسان هت پيا اڏيون جنت، اسان هت پيا اڏيون جنت هتان کان جي تڙيا آهيون، هتان کان جي تڙيا آهيون. جڏهن گوندر ڇڏيو ڳوهي، جڏهن گوندر ڇڏيو ڳوهي، تڏهن ادراڪ جي چڪ تي. جڏهن گوندر ڇڏيو ڳوهي، تڏهن ادراڪ جي چڪ تي مٽيء جي ٿانء وانگر اس، مٽيء جي ٿانء وانگر سڀ اسين شاعر گهڙيا آهيون، مٽي جي ٿانء وانگر سڀ اسين شاعر گهڙيا آهيون. هتي هڪڙو ٻيو ميسيج به ڏيڻ ٿي چاهيان، حالانڪه ٿڪجي پئي آهيان. ڌرتي جو سينگار آ سنڌو ندي. ڌرتي جو سينگار آ سنڌو ندي، ساهت جو سنسار آ سنڌو ندي، هن جو جل جياپو آ سنڌين جو، سڀني جي پالڻهار آ سنڌو ندي، سڀني جي پالڻهار آ سنڌو ندي، هي ڪئنال سمورا ڪوڙا نامنظور، هي ڪئنال سمورا ڪوڙا نامنظور، سنڌو تي لڳندڙ ڌاڙا نامنظور، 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 جيئي سنڌ. ۽ هاڻي جيڪو هي سڄي مشاعري ۾ جيڪا روح روان آهي اها اسان جي دوست حسين مسرت شاهه آهي ۽ اها پنهنجو نظم پيش ڪرڻ چاهي ٿي جيئن ته سڄو جيڪو ايندو آهي آخر ۾ هڪڙو نظم حسين مسرت شاهه پيش ڪندي ۽ هڪڙو مختصر نظم. ڪئي ڪهانيان ميري تڪيي تلي ڪروٽين بدلتي رهتي هين. تڪيي پي سر رکتي هي وو جاگ جاتي هين اور اپني بپتا سناني لگتي هين. ميري نيند سي گهبرا ڪي ميري لفظون ني خيال ڪو خيال ڪي ڪٽهڙي مين کڙي ڪر ڪي مجهي لکني ڪي سزا سنائي هي اور ڪهتي هين ڪي لکو وو جو تم سوچتي هو لکو جو ديکتي هو لکو جو سهتي هو پياسي وحشتون ڪي ستائي ڪهانيان مجهي سوني نهين ديتي سوچ ڪهانيون ني سوچ ڪي ڪسي سوچ ڪي رد ڪيي هوئي قانون ڪي تحت مجهي تنهائي ڪي سزا سنائي هي اور ميري نيند ڪو مسلوب ڪر ڪي مجهي جاگني ڪي سزا سنائي هي ڪهانيان ميري تڪيي ڪي نيچي جاگ ڪي. मेरे लफ्ज़ों को जागने का हुक्म दे चुकी हैं और मैं सज़ा याफ्ता मुजरिम की तरह इन कहानियों की कैदी, उन कहानियों की दी हुई सज़ा भुगत रही हूँ। महिरबानी हसीन। हाणे मां सरदार खातून खे चवंदसि उहा पंहिंजो कलाम पेश कनि। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत एक रूहानी इबादत है। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत तो नाम है आज़ादी का। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत के नाम पर। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत तो नाम है आज़ादी का। मोहब्बत के नाम पर कैद होना छोड़ दो। मोहब्बत क्या है, मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत एक रूहानी इबादत है जो तुम्हें दुनिया में हर डर और खौफ से निजात दिलाती है। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत तो नाम है आज़ाद तख़य्युल का जिसकी कोई सरहद नहीं होती। अगर तुम मोहब्बत करते हो तो हवा में तहलील हो जाओ, अगर तुम मोहब्बत करते हो तो हवा में तहलील हो जाओ, बादलों के साथ मिलकर बरसो। धूप बनकर हर आंगन पे यकसां उतरो, चांद बनकर रूहों में, चांद बनकर सबके चेहरे रोशन करो। अगर तुम मोहब्बत करते हो तो हवा में तहलील हो जाओ, बादलों के साथ मिलकर बरसो। धूप बनकर हर आंगन पे यकसां उतरो, चांद बनकर सबके चेहरे रोशन करो। सर्द हवा बनकर रूहों में उतरो, अगर तुम मोहब्बत के दावेदार हो तो, अगर तुम मोहब्बत के दावेदार हो तो शजर बनकर सबको साया दो। किलों में बंद रूहों को आज़ाद कर दो, किलों में कैद बंद रूहों को आज़ाद कर दो। दरिया बनकर सबको सैराब करो, फसलों के साथ पनपते हुए, फसलों के साथ पनपते हुए फलों और फूलों, हर मौसम में बहार बनकर रहो। किसी एक पर हुक्मरानी करना मोहब्बत नहीं है, किसी एक पर हुक्मरानी करना मोहब्बत नहीं है। मोहब्बत तो नाम है आज़ादी का, मोहब्बत के नाम पर ख़ुद को कैद करना छोड़ दो। मोहब्बत क्या है कभी सोचा तुमने, मोहब्बत तो नाम है आज़ादी का। महिरबानी सरदार खातून, तव्हांजी महिरबानी। ऐं हाणे हिन मुशायरे जे ख़ासि असांजो महिमान अदल सुमरे जे हवाले असां माइक कयूं था ऐं अदल तव्हांजे अॻियां पंहिंजी शाइरी पेश कंदो। महिरबानी, महिरबानी तमामु। तव्हां कॾहिं सिंध लफ़्ज़ ते गौर कयो आहे? सीन नून धाल सिंध लफ़्ज़ मां जुड़िया, समुंड नदी धरती, सीन सीन नून धाल सिंध लफ़्ज़ मां जुड़िया, समुंड नदी धरती, टिन्ही तां सरती घोरींदासीं साह खे। जिते पेर लतीफ़ जा उते शेख अयाज़, जिते पेर लतीफ़ जा उते शेख अयाज़, तोड़े साॻियो साज़ धुनू धार ॿिन्ही जूं। तो ॾिठी प्यार जी का घिटी कान हुई, तोखे सभु कुझु हुयो आशिकी कान हुई। तो ॾिठी प्यार जी का घिटी कान हुई, तोखे सभु कुझु हुयो आशिकी कान हुई। मूं त चाहियो पए तूं बि लिखंदी रहें, मूं त चाहियो पए तूं बि लिखंदी रहें, तोॾे मुंहिंजी चिठी आख़िरी कान हुई। ॻोठ सारो ई पागल हुयो हुन मथां, ॻोठ सारो ई पागल हुयो हुन मथां, दिलि असांजी रुॻो ई चरी कान हुई। कंहिं न ॼातो त हुन ख़ुदकुशी छो कई, कंहिं न ॼातो त हुन ख़ुदकुशी छो कई, हुन जे जीवन में काई चुमी कान हुई। ڪنهن نه ڄاتو ته هن خودڪشي ڇو ڪئي. هن جي جيون ۾ ڪائي چمي ڪانه هئي. خالي گهر ۾ ڄڻ بتيون ٻاريون ويون. خالي گهر ۾ ڄڻ بتيون ٻاريون ويون، پيار کان پرتي گهڙيون گهاريون ويون. پهريان تن کي اڃ ۾ اوتيو ويو. پهريان تن کي اڃ ۾ اوتيو ويو، پوء اهي اوبر جيان هاريون ويون. روڊ سان بيٺا هئاسين پاڻ ٻئي. روڊ سان بيٺا هئاسين پاڻ ٻئي، ساهه کي دونهون ڏئي لاريون ويون. شعر پنهنجا سمنڊ ۾ ٻوڙيا ويا. شعر پنهنجا سمنڊ ۾ ٻوڙيا ويا ۽ بندوقون ڀونڪندڙ تاريون ويون. تون پڇين ٿي شاعريء جو تون پڇين ڪارج پئي. شاعريء جو تون پڇين ڪارج پئي. منهنجون وايون ٻاٽ ۾ ٻاريون ويون. پوپٽن پوپٽن بينر کڻي دانهون ڪيون. پوپٽن بينر کڻي دانهون ڪيون. جيپ هيٺان گل ويا ٽاريون ويون. پوپٽن بينر کڻي دانهون ڪيون. جيپ هيٺان گل ويا ٽاريون ويون. ٻار شاپنگ مال ۾ رلندو رهيو. ٻار شاپنگ مال ۾ رلندو رهيو. خواهشون شوڪيس ۾ ماريون ويون. ٻار شاپنگ مال ۾ رلندو رهيو. خواهشون شوڪيس ۾ ماريون ويون. وڻ پڪنڪ ۽ انبن جون ٽوڪريون. وڻ پڪنڪ ۽ انبن جون ٽوڪريون. واهه ۾ وهنتل اهي ياريون ويون. واهه ۾ وهنتل اهي ياريون ويون. आज के मुशायरे के मेहमान खुसूसी और मारूफ शायर अदल सूमरो साहब को आपने समाअत किया और ख़वातीन व हज़रात अब ये मुशायरा अपने इख्तिताम पर है और हम दावत दे रहे हैं आज के मुशायरे की सदर जिनको हम सब बखूबी जानते हैं, मारूफ और सीनियर शायरा हैं, मुहक्किक हैं, कहानीकार हैं। उनकी शायरी में आपको निसाई शऊर, समाजी मसाइल और असरी आगही बहुत खूबसूरती से शेर में ढलती हुई मिलेगी। कई किताबें मंज़र आम पर आ चुकी हैं। पाकिस्तान के मुख्तलिफ़ अदबी और इल्मी इदारों में आप अपनी ख़िदमात अंजाम दे चुकी हैं और इस वक्त आर्ट्स कौंसिल ऑफ़ पाकिस्तान कराची से मुंसलिक हैं और उसकी जोश मलियाबादी लाइब्रेरी एंड आर्काइव को इन्होंने बहुत खूबसूरती से संभाला हुआ है। हम बसद एहतराम आज की सदर डॉक्टर फ़ातिमा हसन से मुल्तमिस हैं कि कलाम पेश करें। कारंझर पर आधी रात को किसने जोत जगाई, कारंझर पे आधी रात को किसने जोत जगाई, जिससे इल्मो दानिश की किरण है मुझ तक आई। कारंझर पे आधी रात को किसने जोत जगाई, जिससे इल्मो दानिश की किरण है मुझ तक आई। और दूसरा दोहा है, कारंझर पर जल रही है अब भी ऐसी आग, कारंझर पे जल रही है अब भी ऐसी आग, भड़क गई तो शोले हो इसके होंगे फलक शिगाफ, भड़क गई तो शोले उसके होंगे फलक शिगाफ। दश्ते जुनू में आबला पाई से है गुरेज, दश्ते जुनू में आबला पाई से है गुरेज, आया जो ये मकाम तो हिजरत करूँगी मैं, दश्ते जुनू में आबला पाई से है गुरेज, आया जो ये मकाम तो हिजरत करूँगी मैं। और बाहर तो इंतशार है गर्दिश है वक्त की, बाहर तो इंतशार है गर्दिश है वक्त की, समझेगा कौन फातिमा इस रम्ज़ को मेरे, जब हिज्र को निशात मोहब्बत करूँगी मैं, जब हिज्र को निशात मोहब्बत करूँगी मैं। सारे नगर हर मकान हर गली आज आबाद हैं तो मदद आपकी मेरे मौला अली। और मेरे इल्मो यकी के सफ़र में सभी रास्ते जो कुशादा हुए आज तक आपके नाम से आई और आ गई मेरे मौला अली। और इल्म आगही आगही इल्म के शहर में दाखिले के लिए, मंजिले इश्क पर रोशनी के लिए और उस ज़ात की बंदगी के लिए। या अली आप जिसके हैं पहले वली, मेरे मौला अली। इल्म के शहर में दाखिले के लिए, मंजिले इश्क पर रोशनी के लिए और उस ज़ात की बंदगी के लिए। या अली आप जिसके हैं पहले वली, मेरे मौला अली। और जब शरीयत भी हो और तरीक़त भी हो, क़ल्ब रोशन हो, चश्मे बसीरत भी हो, कुछ अक़ीदत भी हो और इताअत भी हो, तो सदा दिल से हरदम यही आएगी, जिसके मौला नबी उसके मौला अली, जिसके मौला नबी उसके जब शरीयत भी हो और तरीक़त भी हो, क़ल्ब रोशन हो और रोशन हो, चश्मे बसीरत भी हो, कुछ अक़ीदत भी हो और इताअत भी हो, तो सदा दिल से हरदम यही आएगी, जिसके मौला नबी उसके मौला अली, मेरे मौला अली, मेरे मौला अली। शुक्रिया। इन सां गॾु ई अॼु ॾहें अयाज़ मेले जो कुल पाकिस्तान मुशायरो पंहिंजे इख़्तिताम ते पहुतो। मां तव्हां सभिनी जी बेइंतहा थोराइती आहियां त तव्हां आख़िर ताईं ॾाढो इतिमाम सां, तवजो सां ई मुशायरो ॿुधो। हिकिड़ी ताड़ी पंहिंजे लाइ वॼायो हिकिड़ी।